محمد یوسف قومی کرکٹ ٹیم جے سلیکٹر جے عہدے تاں استعفیٰ ڈے چھڈیا ہے ذاتی سببن جے کرے عہدے تاں استعفیٰ ڈے رہیو آہیاں محمد یوسف جو یہ چوڑا ہے پاکستان کرکٹ جی ترقی میں کردار ادا کرن تے فخر ہے راندیگرن جے ٹیلنٹ ایں جذبے تے تمام گھنو بھروسو ہے اگونے ٹیسٹ کرکٹر جو یہ چوڑا ہے اہم خبر ہے اواں سے شیئر کرے محمد یوسف قومی کرکٹ ٹیم جے سلیکٹر جے عہدے تاں استعفیٰ ڈے چھڈیا ہے ذاتی سببن جے کرے عہدے تاں استعفیٰ ڈے رہیو آہیاں محمد یوسف جو یہ چوڑا ہے پاکستانی کرکٹ جی ترقی میں کردار ادا کرن تے فخر ہے راندیگرن جے ٹیلنٹ ایں جذبے تمام گھنو بھروسو ہے اگونے ٹیسٹ کرکٹر جو یہ چوڑا ہے।